السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش جوڑیں۔ مرچی من شمئے واسطہ آڑتا یک نوکیں بلوچی دوچی ڈیزائن جو شمارا انو وتی موبائل ءِ اسکرین ءِ سرا شو بوگیں، ایشی نام ہے جسکیانی دیوان۔ اے بالکل لیٹسٹ ڈیزائن ہے اور جو فرسٹ سیکنڈ ڈریس جو دوتکگاں، اے ہمیں ڈریسانی فوٹو ہیں جو من شمئے گونا شیئر کنگا ہوں۔ امیدیں کہ جیسے شمارا جسک ءِ جلوہ دوست بوتا، انچوئی شمارا جسکیانی دیوان بھی دوست بیتے۔ شما ایشی را بھی ہمیچوئی فیمس کنے۔ ایشی علاوہ انگہ دگہ نوکیں نوکیں دوچ اتکگا، آئی چہ یک فیمس دوچیں ڈاکٹرانی دیوان، آئی بھی پکچر ما دیما شیئر کنگا ہوں۔ تو ویڈیو اینڈ تک لازمی بچاریں اور اگر شما منی چینل تکا نیو ہے تو منی چینل سبسکرائب بکنے۔ منی ویڈیوز انا لائک اینڈ شیئر بکنے اور کچھ جست کنگی بیتے تو بے جھجک منا کامنٹ بکنے یا منی انسٹا I D سرا منا ڈی ایم بکنے۔ اے سوٹ بھی یک لیٹسٹ دوچے، لیکن ایشی ناما من نزانی۔ انو جو اسکرین سر شو بوگئی، ایشی نام ڈاکٹرانی دیوان ہے۔ اے بھی باز فیمس بوتا۔ ایشی علاوہ اگر شما کوئی بلوچی دوچی سوٹ ریڈی میڈ زورگ لوٹے، گڑا شما اگر سیریس زورگ واسطہ گڑا منا ڈی ایم بکنے انسٹا، ما شمئے گونا شیئر کنی کانٹیکٹ نمبر، شما ایزیلی وتی واسطہ سوٹ آرڈر کت کنے اور پرائز وغیرہ شمارا ہمودا چے خبر چلنتے۔ یک برے پدا ما اے ہبرا ریپیٹ کنی کہ اگاں شما ریڈی میڈ بلوچی دوچی سوٹ زورگ ءِ تکا انٹرسٹڈ ہے، گڑا شما منا ڈی ایم کت کنے انسٹا، تاکہ ما شمارا آئی نمبر شیئر بکنی کہ شما وتی واسطہ ایزیلی ٹی سی ایس ذریعہ نوکیں بلوچی دوچی سوٹ لوٹانت کت کنے۔ مرچاں مارا دوچگراں باز فیسیلیٹیٹ کتا کہ وتی مرضی ءَ چہ شرے شرے رنگانی سرا گد دوچاں، تیاریں گداں بہا کننتیں۔ سائز وغیرہ سجے شمارا نمبر سرا کانٹیکٹ کنگے بعد خبر چلی، اور اگر شما انٹرسٹڈ ہے تو ضرور منا ڈی ایم بکنے۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، باند ملیں یک نوکیں ویڈیو گنا۔ Thanks for watching, thanks for supporting. اللہ حافظ۔